أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. صدق الله العظيم. सूरह बकरा की आयत 217 और 218 तिलावत की गई। तुझसे पूछते हैं महीना हराम को कि इसमें लड़ना कैसा है, कह दे लड़ाई उसमें बड़ा गुनाह है और रोकना अल्लाह की राह से और उसको न मानना और मस्जिद हराम से रोकना और निकाल देना उसके लोगों को वहाँ से, उससे भी ज़्यादा गुनाह है अल्लाह के नज़दीक। और लोगों को दीन से बिचलाना कत्ल से भी बढ़कर है। और कुफ़ार तो हमेशा तुमसे लड़ते ही रहेंगे
یہاں تک کہ تم کو پھیر دیں تمہارے دین سے اگر قابو پائیں، اور جو کوئی پھرے تم میں سے اپنے دین سے پھر مر جائے حالت کفر ہی میں، تو ایسوں کے ضائع ہوئے عمل دنیا اور آخرت میں، اور وہ لوگ رہنے والے ہیں دوزخ میں، وہ اس میں ہمیشہ رہیں گے۔ بے شک جو لوگ ایمان لائے اور جنہوں نے ہجرت کی اور لڑے اللہ کی راہ میں، وہ امیدوار ہیں اللہ کی رحمت کے، اور اللہ بخشنے والا مہربان ہے۔